Salam alaikum, bonsoir les amis, bonsoir aux abonnés et bonsoir aux personnes de passage qui regardent cette petite vidéo. حبابنا جيت ندير لكم la vidéo هذه اليوم d'un sujet très important, voilà, très important parce qu'il s'agit de كما يقول لكم du revenu principal تاع الجزائر هي شركة سوناتراك، وهي كما يقول لكم الشركه الام اللي توكل، يعني سي لا فاش ليتيغ تاع البلاد اللي توكل كاع البلاد شعبا كهولا شيوخا وشبابا نساء ورجال. دونك حببنا هذا لو سوجي تاع سوناتراك نو توش توس. راهي لو غوفرنمون تاع بدوي و لي ريسبونسابل لي او ريسبونسابل تاع سوناتراك راهم داروا كومون يزابيل سا un projet de loi. Comme c'est un pré-projet de loi qui va être proposé à la Parlement, c'est-à-dire qu'il va être proposé au Parlement, ou sûrement le Parlement comme le Parlement algérien, principalement FLN ou RND. Donc le projet de loi va être voté l'état-major, parce que je ne pense pas que Bedoui ou Ben Saleh ou les dirigeants de Sonatrak prennent ce type de décision tout seul بلا ما يشاوروا شواكرهم وسيادهم. دونك راكم على بالكم شكون بلا ما ندخلوا في القضيه. دونك سيرمون les parlementaires algériens تاع FLN و RND surtout احزاب الموالاه بالانبطاح سمعتوا ils sont devenus des carpettes, vont signer, accepter. هذا البروجي دو لوا هذا كارثه حبابنا، كارثه ولا كارثه كارثه في لا كونجونكتور اكطويل هذه اللي رانا فيها، وين كما يقول لكم en fait c'est pas la conjoncture, le prix تاع le brut, le pétrole brut s'est stabilisé, le prix تاع les matières premières en général s'est stabilisé, les dérivés c'est-à-dire المنتوجات تاع البتروكيمياء زادوا في السعر، بصح le brut والغاز naturel les Jazair عندنا بزاف منه le prix on va dire il est stable. De toute façon il est indexé à le prix à le pétrole, le prix à le baril. Le projet de loi هدايا كيفاش نقول حبابنا، نعطي لكم بعض الامثله يعني qui ont été décidés في هذا القانون هذا. مثلا l'exonération de tout produit pétrolier اللي يمشي في البايب، d'accord, qui est transporté. L'exonération de charges pour les entreprises, les nouvellement arrivés, c'est-à-dire les nouvellement arrivés, exonération de charges, mais les charges. La durée exacte, c'est-à-dire la TVA, la TIP, vous allez me dire, ils jouent investir ou ils jouent naqbou, d'accord. La loi تاع التنقيب في الجزائر elle prévoyait 2 ans, c'est-à-dire يعطوا لك une concession عامين تحوس déjà تخلص باش تنقب ولا ما تخلصش des fois, c'est-à-dire à tes frais. Malheureusement parfois c'était pas à tes frais, c'est-à-dire الحكومه اللي كانت سوناتراك هي اللي كانت تدفع لك l'avance باش تنقب à tes frais. اذا ما لقيتش au bout de 2 ans tu es كما يقول لكم liquidé، يفسخوا لك العقد هذاك وروح الله يسهل عليك، ستادير دراهم اللي انفستيتهم ما كان والو، داكور. هاد النقطه راهم هاد لا دوري تاع 2 ans طلعوها ل 9 ans، ستادير عندك بوندون 9 ans تجي تقدر تتمنقل افيك دي دونيي بوبليك، باسكو هاد الشركات هادو يجيبوا دراهمهم و لو ريست سي دي دونيي بوبليك، و لو ريست سي كوا، ستادير لازم توفر لهم الحراسه الحمايه العسكر والجندرم يعسوا عليهم، لازم لك توفر لهم المرافق الضروريه تلحق لهم الماء، تلحق لهم الالكتريسيتي، تلحق لهم الاخر بور لي باز دو في، ستادير يستقاموا لك دراهم بوندون 9 ans. اذا لقاو اما رابحين، ما لقاوش و سا ميتونغي كو ما يلقاوش، باسكو بعد نعاود نولي لكم للنقطه هذه شكون هاد الشركات اون كيستيون، داكور. كاين نقطه واحده اخرى، bon la base 49-51 هذيك قارداوها. كاين نقطة واحدة أخرى très importante
حتى ولا غير الهضره تلفت لي خاوتي كي شفت لو تكست هذا تاع لو بري بروجي هذايا، حتى الانسان والله العظيم غير مرض. وي نقل الاموال ستادير الفايده جينيري زادوا لهم تسهيلات. كانت افون سيتي ان سارتان بورسونتاج، هذاك البورسونتاج زاد كبر. ستادير الشركات هادو يجوا يدوا الدراهم ويروحوا. لا ديوغي دي كونسيسيون لو كان تحفر وتلقى عندك 9 باش تنقب tu fais ce que tu veux في هذيك لا كونسيسيون. واذا لقيت c'est-à-dire non seulement يسهلوا لك باش تخرج العمله plus facilement, d'accord, c'est ce qu'ils appellent un couloir vert. دايرين لك un couloir vert باش تجيب الماتيريال و couloir douanier vert باش تخرج دراهم. هذه النقطه الاولى. و دو يعني دو سمحوا لي حاشاكم الدخان طفى كما قال لي واحد، قال لي اسكو تتكيف، راك تتكيف الحشيش حاشاكم حبابنا بوغ انفو خاطيني يعني الدخان على بالكم ماتنو فيه des retardateurs de, c'est ce qu'on appelle des retardateurs de feu, des additifs زيادة يطفى plus vite que avant. Donc c'est-à-dire les sociétés هادوما يخرجوا العملة plus facilement. وكاين واحد النقطة واحدة أخرى إذا خفت معايا يا ربي ما ننساهاش، qui est très grave aussi, très grave aussi. المهم ça va me revenir يعني en discussion. على بالكم كيما قلت لكم أنا ما نخدم بلا مرجع، ما عنديش جي با دو فوي دو باز. المهم هاد لو بروجي دو لوا كيتقراوه حبابنا، كيتقراوه فرانشمون سيتادير اون غرو هذاك ليفور تاع 71 تاع تأمين المحروقات. اون دي بون شوز اللي دارها بومدين في هذاك الوقت، elle a été pulvérisée volatilisée، راحت سيتادير النفط تاعنا دون الفيوتور ا نيتر اللي راهو جاي بلوتار، يعني الحقول النفطيه راح يلقاوهم بلوتار وراح وعطوا لهم دي كونسيسيون في الاوفشور سيتادير في البحر، واش راح يلقاو بلوتار ميم اذا لقاو دي جيزمون ماجور. سيتادير مالوروزمون العوده لو روتور دو باتون، لو روتور sur investissement للجزائر وسوناطراك il va être de moins en moins important. هذه هي النقطه اللي حبيت نوليها لخوتي، سيتادير لو براداج تاع لا بروميير ريشيس تاع بلادنا. ابخي ما نهضوش بطريقه كيما نقول لكم ديماغوجيك، لا بروميير ريشيس تاع بلادنا هي سا جونيس، بصح حنا نهضروا يعني دوكا فاكتويل، الحاجه اللي عندنا يونو دركا اليوم اللي راني نهضر لكم فيه. لو كان غدوه يلقاو جيزمون ماجور الدراهم يخرجوا بلو فيت، لي طاكس نقصوا، تي في ما كاش، تخريج الاموال تاع الفائده هذيك تاع لي بينيفيس يخرجوا بوكو بلو فاسيلمون. هذوك لي سوسيتي كي يجيبوا الماتيريال يجوزوا اترافير لي بور افيك ان كولوار فير، سيتادير ما يخلصوا والو. المهم كيما يقول لكم حنايا اوطون كو الجيريان نورمالمون لو سيكتور قلتها لكم تاع سورتو لا سوسيتي سوناطراك اللي تيلمون دانتيري بوبليك. نورمالمون الغوفرنمون هذا تاع بدوي بن صالح راهم هنايا جوست بور كيما يقول لكم جيري لي زورجونس. ce n'est pas un gouvernement اللي الشعب مفوطي عليه والشعب مفوضوا وعندهم الصلاحيات، عندهم كيما يقول لكم لي بلان بوفوار باش ينيغوسيو سو تيب دو كونطرا. وهذا لي تيب دو كونطرا مع من؟ مع اكسون وشركه امريكيه واحده اخرى عظمى كبيره في التنقيب. ابكم اكسون سي ان ماستودونت. اكسون les actionnaires principaux تاعو c'est des oligarques américains ou des hommes politiques américains كبار. شركه كبيره هي لا بروميير سوسيتي بتروليير في العالم. دونك اكسون ضغطت على الجماعه تاع سوناطراك قالت لهم اذا راكم حابين نجي هاهم لي كونديسيون، هي تبدلوا القانون تاعكم تاع المحروقات باسكو القانون اللي راكم تخدموا به اكطوالمون ما نجيش. دونك جو فوليس دوفيني كيما يقول لكم الناس هادو علاه سينياو وعلاه اكسبتاو هاد لي كونديسيون هادوما كي نو سون با ا نوتر فافور ا 100%. heureusement مانيش عارف كيفاش غارداو هذاك 49-51 مي ستادير طلقوا الاكسون باش يرديو لي زاميريكان، ستادير لو غوفرنمون امريكان في المساله الجزائريه فيما يخص الحراك ولو موفمون بوبولير هذا ولا ريفولت بوبولير هذا ما يدخلش روحه. D'accord, parce que quand tu achètes la société qui m'a Exxon, le chiffre d'affaires qui se compte en centaines de milliards de dollars, où les bénéfices sont milliards de dollars, يعني راه يضخم لواحد كيما يقول لكم واحد la manière vous pouvez même pas vous imaginer.
Je crois après Walmart, c'est la deuxième plus grosse société américaine en termes de chiffre d'affaires. Donc derrière elle, فيها ناس كانوا قدم des conseillers d'État في la Maison Blanche, tu as des anciens présidents, c'est des actionnaires الداخل et tout. Donc عبزوا على تاوعنا قال فوالا تاوعنا عطاو لهم بديل قال ما تدخلوش روحكم خلونا نلعبوا لعبنا ونحلوا لكم البيبان مرحبا بكم. انا لا كيسيون جو مو بوز وعلاه بالضبط اكسون ما كاش شركات واحده اخرى هما لقاو الحجه قال لك باسكو ما عندناش ليكسبيرتيز في الاوفشور في البحر ورانا حابين باسكو يا دي جيزمون بروميتور في الاوفشور الجيريان في لي زو تيريتوريال الجيريان لازم نلقاو شركات اللي عندهم لي كاباسيتي يديروا هذا الشيء. كاين شركات واحد اخرين كابابل يديروا هذا الشيء حبابنا. يا لي نورفيجيان يا لي شينوا يا لي جابوني قادرين اللي كيديروا لك هذه الخدمه هذه. وعلاه بالضبط اكسون. دونك جو فو ليس دوفيني. فيما يخص توتال هذا القانون هذايا c'est-à-dire les futurs gisements اللي حتخدم فيهم توتال vont bénéficier des mêmes règles que Exxon. D'accord, c'est-à-dire توتال حتزيد تربح encore plus بلادنا. والجماعه اللي كانوا يهضروا على المنجل les طليبه je pense que il va lancer un pavé dans la mare gigantesque parce qu'il y a des dossiers gigantesques et énormes. طليبه bon vu sa corpulence ماشي منجل نعيطوا له la moissonneuse batteuse. Donc la moissonneuse batteuse va écraser le منجل par des révélations à venir. الله يجعل الخير وخلاص الله يجعل الخير parce que je pense que ça va être déstabilisateur. الجماعه وعلاه هضرتكم على الهضره الجماعه لا تقول لك توتال c'est-à-dire son attraque والمنجل اللي راح يفسخ العقد هذاك ماش راح يفسخ العقد هذاك. وعلاه دوك نقول لكم على هذا تيان لو بوين تري امبورطون اللي نسيتو et qui est fait هذا لو بوين il est fait pour Total pour que Total puisse prendre plus 50% du gaz algérien des capacités de production de gaz algérien. على بالكم شحال كانت le temps en fait il y avait un temps ماشي un temps de réflexion c'est-à-dire un temps de préemption. كانت مثلا شركه تخدم في الجزائر حبت تحبس تبيع لي زاكتيفيتي تاعها elle est obligée de le déclarer en premier la société Sonatrach la société nationale وسوناتراك عندها عام كان في يدها عام تخمم وتوجد روحها باش تشري ولا ما تشريش. على بالكم il a été réduit à combien de temps بهذا القانون الجديد هذا à 2 mois. donc je vous laisse réfléchir. donc Sonatrach jamais راح توجد وراح توجد روحها pour racheter les parts à Total في الجزائر. شوفوا واش قلت لكم vous allez me dire on aura l'occasion d'en reparler. donc شركه توتال رايحه تشري هذوك لي بار ودير بريفو ودير شيكور وتصدم وتدي عادي في بلادي وحنا نتفرجوا. داكور وحنا نتفرجوا. هاد النقاط هادوما دوك يا دو فولي وعلاه قلصوا وعلاه au lieu de 1 an de délai de réflexion et de préemption نقصوه ل 2 mois. وعلاه نقصوه ل 2 mois. donc il y a deux options ou المنجل عطاه هاد لو كادو لا فلور هادي لفرنسا باش ترضى عليه وتنسى الحراك باسكو on le remarque bien que le gouvernement français dans l'ensemble a coupé le sang. ماشي يهضر على الحراك الجزائري لا بريس الجيريان فرونسيز دو ماس نسات شويه الحراك ماشي تهضر على الحراك. هذا يعني cette possibilité ou une deuxième possibilité qui est pas qui est pas probable نقصروا عليها ان شاء الله un petit peu plus tard. bon pour l'instant j'ai pas envie d'en reparler parce que على بالي بلي les messages تاع les ranjacistes vont être très virulents par rapport à la vidéo هذه. donc حبابنا كيفاش نقول لكم donc هاد la loi اللي راهي جايه راهي une catastrophe ou la preuve que الناس اللي راهم على tête de Sonatrach sont incompétents. انا نقولها لكم نعاود نقولها لكم ما تقولوا لي لا مهندسين ما قلت لك والو ما عندهم aucune compétence en négociation. بالك يميتريز ce qu'ils font في un département donné بصح باش تقولوا لي sont des fins négociateurs ولا d'habiles négociateurs. non. est-ce que c'est voulu من الجماعه اللي حاكمه البلاد قالت لهم يا ودي عطوا لا كونسيسيون للامريكان وعطيوها لفرنسا باش ينساونا ويخلونا نديروا ما نديروا ونجوزوا الانتخابات وما يعني ils nous emmerdent pas avec leur presse et avec leur diplomatie. هذه النقطه هذه
ولا داروها باسكو ils sont incompétents. الله أعلم. الله أعلم. المهم de toute façon la preuve que كيكونوا générالات à la tête d'un pays et qui prennent des décisions des questions stratégiques telles que Sonatrach. بلادنا اللي قلت لكم توكل كاع البلاد ils nous emmènent الهاويه. الهاويه باسكو كاين الناس يقولوا لي نو قايد صالح يسي با. كيفاش يسي با؟ كيفاش يسي با؟ لي 12 15 مليار ولا 20 مليار دو بودجي اللي يديهم انويل منين يجوا من Sonatrach. دوك لو كان Sonatrach تنقص المردوديه تاعها وينقص لو نيفو دو رونت تاعها يدي موان. دوك البيدجي تاع لارمي تاعو تنقص، البيدجي تاع لارمي تاعو تنقص، العسكر كابابل يولوا يديروا له مشاكل من الداخل. دونك اوبليغاتوارمون فوز انكيتي با كل المصالح الجزائريه والجيش وعندهم ان سيرفيس ايكونوميك اي او كورون، وهما اللي عطاو التعليمات. Sonatrach قال بيع ما تبيعش، مد ما تمدش، ها القانون، ها كيفاش القانون. قبل ما يجوز البارلمون يجوز السوسطاره والطاقاره، يجوز المينيستير دو لا ديفونس الفوق. داكو حبابنا، والمينيستير دو لا ديفونس يقول وي و نو. دونك جو فولي سا ريفليشي، خمو وحدكم بلا ما ندخلوا في الديتاي، بلا ما ندخلوا في الديتاي باسكو ميم نهضروا سوفت نشبعوا سب مع الجماعه تاع المنجل كي فايت بيانتو جو بونس écrasé par la moissonneuse batteuse industrielle qui est Taliba, d'accord, qui est Taliba. Donc هذا الدوسي هذا سي à suivre, هذا الدوسي سي à suivre. Je pense que le porte-parole تاعو هذاك بن سديرة il a dit que cette semaine il y aura des très lourdes révélations, très lourdes révélations. الله يجعل الخير، الله يجعل الخير باسكو وعلاه الله يجعل الخير malgré tout. كنا حابين حنا يعني la tournure des choses prend un autre chemin, ماشي بهذه الطريقه هذه. هذو لي ريفيلاسيون على بالك ça peut choquer l'opinion publique ou ça peut mener certaines personnes ولا الشعب يعني الحراك كيما يقول لكم une révolte un petit peu plus musclée. هذا الشيء هذا ما نطلبوش حنا، كان ماذا بينا الشيء كاع هذا يجوز سوفت que ça passe soft. داكور كل الناس هذو يروحوا بتلقاء نفسهم بكل عقلانيه و avec toute modestie et simplicité. داكور حبابنا. Donc قلت لكم Sonatrach est en phase à vendre les bijoux de famille, c'est le cas de le dire, le bijou de famille algérien à Exxon et Total. هذه سي en phase ونعاودوا نقصروا عليها. دونك ما كان لا تبعتوا لي الميساج باسكو كاين معلومات واحده اخرى في دي ريفيو سبيسياليزي ولا دون دي كانو سبيسياليزي اللي ما نقدرش نقول لكم كلش. سي با بوسيبل، سي با بوسيبل. ما زلت انا شخصيا نخدم في الدومين هذا، ما كاين حوايج ما نقدرش نقولهم لكم. دونك سي اون فاز ديتر فيناليزي. الله يجعل الخير والله يستر ويجيب الخير بلادنا ان شاء الله. والسلام عليكم.